شرمندہ، یک رندے پدا شمئے دیما ساڑی ایں۔ ما کہ استیں شاعری ءِ باروا پیسرا کہ استیں گپ جتا، بلے ما مطلب عربانی کرا شاعری ءِ کہ استیں ارزشت و بستار ءِ باروا گپا ایں۔ مرچی ما چاریں کہ عربانی شاعری ما جاہلی ءِ دور و زمانگا۔ بلے یک ویب سائٹ ءِ کہ استیں محمد encyclopedia.com، آئی ءِ کمک ءَ زوریں کہ آئی ءَ کہ استیں چے پٹ و پول کتا۔ آئی رد چی گوشی؟ آ نبشتہ کنت کہ عرباں چہ بنداتی دور و زمانگا گوں شاعراں حب و واہگ بوتگ۔ عرباں وتی بنداتی دور گوں بدوی ءَ بزاں جنگلی زمانگ ءَ کہ استیں آ زمانگی گوازینتگ۔ ہر نیمگ ءَ ریگزار، ترندیں روچ، گرمیں گوات، درپشوکیں ماہ، بچکندوکیں استال، دلبریں سہب، خماریں بیگاہ، ہر روچ آہانی چمانی دیم ءِ زیب و براہ اتنت۔ ہمے رنگ ءَ عرب شاعر ءَ وتی ابرمی چاگرد ءِ تہا زند گوازینان ءَ وتی باہند و معرفتانی درانگازی و درشانی گوں شعراں کت۔ اگاں ہما زمانگ ءِ کسیں عربی شاعری ءَ بچارئے تہ باز پر اثر انت۔ آئی ءِ تہا مانا و بزانت ءِ شاہگانی است و دومی گپ اش انت کہ آ وتی ابرمی رنگ ءَ انت۔ چونکہ آ زمانگ ءَ گیشتر شاعراں وتی وتی ٹک و تمن ءِ ستا و توسیپ ءَ شعر پر بست۔ وتی وتی ٹک ءِ شان و شرپ ءِ گیش کنگ ءِ ہاترا دگہ دگہ ٹک و تمن ءِ شاعرانی شعرانی پسو دات۔ پمیشکا عربانی کرا شاعرانی قدر و بستار مزن انت۔ ہما زمانگ ءَ کساس 120 شاعر نامدار اتاں، بلے چریشاں بازینے شعر گار و بیگواہ بوتاں۔ اگاں چہ اے زمانگ ءَ عرب شاعراں مز و انعام ءِ لالچ ءَ بادشاہ و میرانی ستا و توسیپ ءَ شعر پر نہ بست، بلے پدا ہوں دو شاعر انچیں اتنت چو کہ نابغہ زبیانی و حسان بن ثابت کہ آہاں بادشاہ و سردارانی ساڑا و ستا ءَ شعر پر بست۔ حسان بن ثابت ءِ باروا ما شمارا بگوشاں کہ آرا شاعر رسول اللہ ءِ پنام دیگ بوتگ ات، پرچا کہ آئی ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بیرانی ءَ آئی ءَ بازیں پردردیں موتکے نبشتہ کت۔ بدوی زمانگ ءِ شاعرانی شعرانی تہا زنگ و گلہ و معصیت باز ات، بلے آہانی ہیالانی تہا جہلانکی و زیبائی کسے نیست ات۔ چار شبین ءَ چہ زبہر اتنت۔ البت ندارگانی بیان و وتی اشتر و اپسانی ستا و توسیپ ءَ آہاں زمین و آزمان وتی شعرانی تہا یک کتگ اتنت۔ چونائیا و عربانی جاہلی زمانگ ءَ بازیں شاعر کسے آ نامدار اتنت کہ آہانی شاعری ءَ ماں عربی ءِ زبان و بیان و مول و مقصد ءِ جہت ءَ یک جتاہیں کسیں بستارے داشتگ ات۔ بلے چریشاں یک ہاسیں ٹکے گیشتر نامدار ات کہ آہانا ماں عربی زبان ءَ آ گوشگ بوتاں اصحاب معلقات یا سبع معلقات۔ بزاں ہما شاعر کہ آہانی ساڑا و سپتی شعر یا قصیدہ ماں خانہ کعبہ ءَ درنجگ بوتگ اتنت۔ عرب تاریخ ءِ تہا عکاظ ءِ باروا باز جاگہ نبشتہ انت، شما ہم اشکتگ۔ اسلام ءَ چہ پیسر عکاظ ءِ بازار پہ ازم، بیپار، شعر و لبزانک و مردمانی دچار کپگ ءَ یک بنجاہے ات۔ ادا ہر وہدا ہاسیں میڑہ برجمینگ بوتگ اتنت۔ ہر یکے ءَ وتی وتی ازم پیش داشت۔ اسپ تاچی، نشانگ بازی، لیب و گوازی ءَ ابید شعری مقابلہ و دیوان ہم برجمینگ بوتگ اتنت و گیشتر شعری دیوانانی پاگواجہ نابغہ زبیانی ات۔ ہر یکے آتک و دیوان ءَ وتی شعر وت۔ دیوان ءِ گڈسرا دیوان ءِ پاگواجہ ءَ فیصلہ داتگ ات کہ اے سال ءَ کجام شاعر ءِ قصیدہ چہ درستاں گیش وشتر بوتگ۔ پاگواجہ کہ اے فیصلہ داتگ ات، پدا ہما شاعر ءِ قصیدہ یا شعر گوں سور ءِ آپا، جی ہو، سور ءِ آپا نبشتہ کنگ بوتگ ات و ماں خانہ کعبہ ءَ درنجگ بوتگ ات۔ اے وڑیں قصیدہ معلقہ بزاں خانہ کعبہ ءَ درتکگیں قصیدہ گوشگ بوتگ اتنت۔ ہمے حساب ءَ چہ بازیں شاعراں کہ اسلام ءَ چہ پیسر کہ نامدار اتنت، ہپت شاعر ءِ شعر ماں عکاظ ءِ میڑہ ءَ اول نمبر اتکگ اتنت و ماں خانہ کعبہ ءَ درنجگ بوتگ اتنت۔ و ہمے شاعر ہما زمانگ ءِ سروکیں شاعر گوشگ بنت کہ آہانی نام ءَ من شمارا یک پہ یک ءَ گوشاں و آہانی پجار ہم کنائیناں کہ تاکہ شما آہانا بزان ات۔ بریکے زوریں، پدا گوں شما ہمراہ و ہوار ایں۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔ وش اتکے مہروان، یک رندے پدا ما گوں شما تران ءَ ایں شاعری باروا، عربانی کسے وطن ءَ، آہانی زمانگ ءَ، اسلام ءَ چہ پیسر، اسلام ءَ چہ پد کسے شاعرانی باروا۔ و قاضی میدان ءِ باروا ما گپ ءَ اتیں، اصحاب معلقات ءِ باروا گپ ءَ اتیں۔ تو ہما شاعرانی کہ نام، بنداتی نام کہ استیں، ہا امرؤ القیس ءِ کہ استیں، اے ردا کہتیں کہ ہا سبع معلقات ءِ کسی شاعرانی تہا رما اولی شاعر ہے۔ او اے شاعرانی تہا امرؤ القیس ءِ بستار چہ ایدگہ درستیں شاعراں مستر ات و ہما زمانگ ءِ سروکیں شاعر منگ بوتگ ات۔ و آئرا الملک الفلیل پمیشکا گوشتش کہ آ شراب و کباب و حسن و زیبائی ءِ شیدائی ات۔ و شرپمنداں اے گپاں بگیشیناں کہ اے اسلام ءَ چہ پیسر ءِ کستے زمانگ ءِ شاعر بوتگ انت۔ امرؤ القیس ءَ درستاں چہ پیسر عربی شاعری ءِ تہا وتی دوستدار ءِ دیار ءَ اوشتات و گریوگ ءِ رسم و ربیت بندات کت۔ بزاں آئی ءَ غمناکیں شعر پر بست۔ آئی ءَ وتی معلقہ ءِ تہا اسپ و یار ءِ قد و بالاد و ترسناکیں شپ و آئی ءِ دراجی و ہور ءِ گوارگ ءِ انچو ندارگ کشی گوں ازمکاری و وش زبانی ءَ کتگ ات کہ چد و پیسر کس ءَ چوش نہ کتگ ات۔ بزاں اے وڑیں شعر کس ءَ چد و پیسر پر نہ بستگ ات۔ پمیشکا ما عربی لبزانک ءِ تہا آئی ءِ کہ استیں معلقہ، آئی ءِ قصیدہ اولی کہ استیں قطار ءَ ایر ات۔ عربی شاعری ءِ تہا امرؤ القیس اولی شاعر ات کہ آئی ءَ وتی مہرانکی قصہ چیر نہ دات۔ آئی ءَ وتی شاعری ءِ تہا اشرا جوانیں وڑی ءَ پدر کت۔ بندرا اے قصہ آئی ءِ دوستدار عنیزہ ءِ مہر ءِ چپ و چاگرد ءَ کستے پر ترکی وارت۔ دومی کسے شاعر ءَ اگاں ما پجار ءَ شمارا بکنائینیں، آ کسے طرفہ بن العبد البکری۔ ہمے کسے سرپ ءِ دومی نام طرفہ بن العبد البکری کسے کہتے کہ آ چہ درکسانی ءَ جوان پہم، زوت سمائی ات، بزاں حساسیں مردمے۔ آئی ءِ عمر 20 سال ات کہ آئی ءَ شاعری ءِ پڑا نام در آورت۔ بادشاہ عمرو بن ہند ءِ باروا تژن و بچکندی شعرے نبشتہ کت، بلے آئی ءَ نام چہ وتی معلقہ ءِ سوب ءَ کستیں در آورت۔ سیمی شاعر ءَ کستیں ما اگاں پجار ءَ گوں شما بکنائیں، گڑا آ شاعر انت زہیر بن ابی سلمہ۔ زہیر بن ابی سلمہ ءِ نام کہ سیمی ردا، گڑا آ کستیں باز تچک و راست، سلاہ دوست و مردم دوستیں شاعرے ات۔ آئی ءِ سرجمیں کہول شاعر ات۔ چہ اسلام ءِ آیگ ءَ پیسر زہیر اولی شاعر ات کہ آئی ءَ سلاہ و بنا، امن و ایمنی، ہوری و یکجائی و مہر و محبت ءِ باروا بازیں شعرے پر بست و جنگ و جدل ءِ ردیں آسری دائما وتی شعرانی تہا درانگاز کت کہ جنگ ءِ نقصان چی انت، تاوان چی انت و مردماں سکینی دات کہ وتارا چہ جنگ و جدل ءَ دور و گستا بدار انت۔ آئی ءِ یک شعرے کہ پر بست ءَ سجہیں سال ءَ آئی کستے تراشت، بر و برین کت، شر کت، بزاں آئی اصلاح کت، وت آئی اصلاح کت۔ وہدے کہ ہر حساب ءَ چہ وتا دل صدق بو، نوں گڑا آئی ءَ کستے ہما شعر مردمانی دیما ونت و آناں گوش دارات۔ آئی ءَ وتی معلقانی تہا دو عرب سردار ءِ گوں دل و صدق ءَ توصیف و ستا کتگ ات۔ پرچا آئی ءَ ستا و توصیف کتگ ات؟ آئی ءَ اے واسطہ ستا و توصیف کتگ ات کہ ہمے دوئیں سرداراں داعس و غبرہ ءِ جنگ ءَ مرتگینانی ہون بہا چہ وتی کیسگ ءَ داتگ ات و اے جنگ پہ دائمی ہلاس کنائینتگ ات۔ چارمی شاعر کہ ما آئی ءِ باروا شمارا بگوشیں، لبید بن ربیعہ عامری۔ اے چارمی شاعر لبید بن ربیعہ عامری، آئی ءِ معلقہ ءِ 88 بند اتاں، باز نامدار ات۔ پنچمی کسیں شاعر انت عمرو بن کلثوم۔ اے کسے معلقات ءِ پنچمی نامداریں شاعر عمرو بن کلثوم ات، سکیں تچک و دیمگوشیں مردمے ات۔ آئی ءَ وتی دمگ ءِ سردار عمرو بن ہندار ءَ من پریں دربار ءِ تہا پمیشکا کشت کہ عمرو ءِ مات ءَ، شاعری ءِ مات ءَ را یک دعوتے ءَ کاشیگی ءِ چست کنگ ءِ پرمان داتگ ات۔ اے ویل ءَ چہ پد آئی ءَ شعرے پر بست کہ ہمے شعر ءِ تہا آئی ءَ وتی کہول ءُ ٹک ءِ ہمینچو ستا ءُ توسیپ کت کہ آئی ءِ درور ماں سرجمیں عربی شاعری ءِ تہا باز کم دست کپیت۔ یک بلاہیں لڑے، اگاں ما دیمتری شاعر ءَ کہ استیں رویں چاریں، آ کہ استیں عنترہ بن شداد العبسی انت کہ آ سبع معلقات ءِ ششمی شاعر انت۔ ششمی شاعر عنترہ بن شداد العبسی کہ چہ مولدانی کہول ءَ ات، مل ءُ کشتی ءِ مڑگ ءَ نامدار انت۔ آئی ءِ شاعری کہ استیں جنگ ءِ پڑ ءَ ندارگ کشی، گوں دلیری ءَ جنگ کنگ ءُ جنگ ءَ ساڑی کنگ ءِ ہاترا وتی درور وت ءَ۔ بزاں آئی ءِ شاعری یک سکینی شاعری ات۔ ہفتمی شاعر حارث بن حرزہ الشکری، سبع معلقات ءِ ہفتمی شاعر استیں گوشگ۔ حارث بن حرزہ الشکری ات کہ آئی ءَ حیرہ ءِ بادشاہ ءِ دیما وتی ٹک ءِ شان ءُ شرپ ءَ مزنیں شعرے ونتگ ات۔ آ کہ استیں گر ءِ نادراہی ءَ گپتگ ات، گر ءِ نادراہی ءِ آماچ ات۔ ءُ پمیشکا آئی ءَ ہمے شعر چہ پردگ ءِ پشت ءَ کہ استیں ہما حاکم ءِ دیما ونتگ ات۔ بلے بادشاہ ءَ آ دلبڈی داتگ ات ءُ پرمانی داتگ ات کہ چہ آئی ءِ دیما پردگ چست کنگ بہ بیت۔ بزاں تو پردہ ءِ پشت ءَ مہ اوشت، بیا منی دیما اے شعر ءَ بوان۔ گر ءِ سوب ءَ مردماں دور ءَ کہ استیں نادینتگ ات۔ چرے شاعر ءَ ابید اگاں ما ہمے زمانگ ءِ گپ ءَ جنیں، دگہ بازیں شاعر انت کہ آ نامدار بوتگ انت۔ آہانی تہا مہلہل بن ربیعہ کہ آئی ءِ باروا گوشنت کہ عربانی اولی شاعر ات کہ شبابی ءُ کبابی ءُ مست ءُ ملنگے ات۔ آئی ءِ شاعری ءِ گیشتریں بنگپ کہ استیں شراب ءُ شباب۔ عمرو بن مالک الازدی کہ آئی ءِ پنام شنفری ات۔ اشانی ٹولی وتی گروپے است کہ است صعالیک الشعراء، بزاں شپگرد ءُ آوارہ۔ شنفری کہ است ہمے شاعر، ہمے شپگردیں ورناہانی بامرد ءُ ہیرو ات، آہانی آئیڈیل ات۔ آئی ءَ گیابان ءُ ریگزار ءِ زند ءِ ندارگ کشی گوں وتی شعراں جوانیں وڑے ءَ کتگ ات۔ چریشاں ابید ہمے دور ءِ شاعرانی تہا المتلمس، المسول بن ہادیہ، اوس بن حجر، امیہ بن ابی الصلت، حاتم طائی ءِ نام کہ استیں گرگ کرزنت کہ اے دور ءَ باز نامدار بوتگ۔ دگہ یک شاعرے کہ ہمے زمانگ ءَ آئی ءَ باز نام در آورت، آئی نام ما پیسرا گپتگ ات، نابغہ زبیانی۔ آئی ءَ وتی شعرانی تہا بنی آدم ءِ مارشت ءُ باہندانی جوانیں وڑے ءَ درانگازی کتگ ات۔ اسلامی عہد ءُ زمانگ، بزاں اسلام ءِ آیگ ءَ چہ کم ءُ وہد ءَ، ما اگاں اسلام ءِ عہد ءُ زمانگ ءِ گپ ءَ جنیں، اسلام ءِ آہگ ءَ چہ کم ءُ وہد ءَ پیسر عرب انگت ءَ ہما وتی کہ استیں ابرمی بدوی زند ءَ گوازینگ ءَ اتنت۔ آہانی چاگرد ءِ تہا نہ زانشت ءُ ازمے است ات ءُ ننکہ ملکی ءُ چاگردی کانود ءُ رہبندے۔ ٹک ءِ دستور ءُ ربیدگ کہ استیں کانود اتاں۔ ٹک ءِ سردار ہر چیزے است ءُ نیست ات۔ ہرچی کہ سردار ءَ پرمان دات، ہما وڑا کنگ بوت۔ وہدے کہ اسلام ات، دین اسلام ات، تہ اسلام ءَ چہ پیسر ہما شاعراں کہ شعر بستگ ات، آہاں اسلام قبول کت، چر آہاں بازینے ءَ کہ استیں شاعری اجازت کت، آہاں شاعری یلہ دات ءُ آہاں گوشت کہ ما شاعری نوں نہ کنیں۔ لبید بن ربیعہ ءُ خنساء وڑیں شاعراں شاعری یلہ نہ کت، بلے آہاں وتی شاعری ءِ پیسری ہما تب، ہما کشک کہ استیں تاب دات۔ بزاں نوں آہاں اسلام ءُ پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم ءِ ستا ءُ شان ءَ کہ استیں شاعری کت۔ ءُ برے برے کفار مکہ ءِ ہاترا تژن ءُ بچکند ءُ پر بست ءُ اسلام ءِ شان ءُ شرپ ءَ ہوں شاعری کت۔ ہما شاعراں کہ چہ اسلام ءَ پیسر شاعری کتگ ات ءُ رندا کہ استیں مسلمان بوتگ اتاں، آہاناں مخضرمین گوشتش۔ بزاں دو زمانگ دیستگیں، جاہلی زمانگ ءُ اسلام زمانگ۔ بزاں اسلام ءَ چہ پیسر زمانگ آہاں دیستگ ءُ اسلام زمانگ آہانی وہد آتکگ۔ چریشاں کعب بن زہیر، حسان بن ثابت، خنساء، لبید بن ربیعہ، تمیم بن مقبل ءِ نام ہوار انت۔ بلے درستاں چہ گیش حضرت حسان بن ثابت کہ استیں آ نامدار انت۔ او پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم ءِ نزیک تریں کسیں شاعر ات۔ و دومی کعب بن زہیر ات۔ چریشاں دگہ یک شاعرے العتیبۃ ات کہ چو بدوی رنگ و دروشما انچیں شاعری کت و آئی ءَ کفار مکہ کستیں ہیر جتت کہ چوشیں شاعری ءِ درور چد و پیسر نیست ات۔ نہ خلفائے راشدین ءِ زمانگ ءَ شاعری ہمے وڑا بوہگا ات۔ البت حضرت عثمان ءِ کوش ءَ پد نیکراہی و راجمانی فرقہانی ودی بوگ و آہانی وت ماں وتی گر و چیلا ایدگہ ازمانی ہواریا شاعری ءَ ہم دیمروی کت کہ ایشی ءِ سان و اثر بنی امیہ ءِ عہد ءَ جوانیں وڑے ءَ گندگ بنت و ہمے زمانگ ءَ شعر ءِ نوکیں کشک و در پچ بوتگ۔ اسلامی استان ءِ لس جاور و عہد بنو امیہ ءِ راجمانی یا سیاسی پرشت و پروش ءِ سوب ءَ گشتانکی ازم ءِ ارزشت ودا بوت، چیا کہ بنو امیہ ءَ وتی حکومت ءَ را محکم و برجم کنگ ءِ ہاترا قلم ءِ زور و طاقت ءَ ابید زبان ءِ زور و طاقت ءِ ہوں ضرورت ات۔ بنو امیہ ءَ لہتے انچیں لائق و بودشتی ورنا آہاں دست کپت کہ آ استان ءِ رہبندانی برجم دارگ ءَ ابید گشتانک دیگ و نبشتہ کنگ ءَ بلد اتنت کہ اشانی تہا حجاج بن یوسف، زیاد بن حلبیہ باز نامدار اتنت۔ انچو گوشگ بیت کہ اے دوئینانی زہم و زبان ءَ بنو امیہ ءِ پاد ماں عراق ءَ برجم ات۔ انچو گوشنت کہ ماں عربی ءَ بندات ءَ ہما کس ءَ کہ دستونک بزاں غزل پر بست، آ زمانگ ءَ غزل ءِ شے پی نہ، تشبیب یا تشریح گوشگ بوت۔ آ کہ استیں عمر بن ابی ربیعہ ات کہ آئی ءَ بندات ءَ غزل نبشتہ کو۔ آئی ءِ غزل نامدار بوت کہ مردماں وتی لوگانی تہا گوشتنت و ورناہاں ماں دمک و بازارانی تہا دپگال و الہان کتنت۔ پدا آئی ءِ دستونک بزاں غزل مکہ ءَ بگر تاں مدینہ ءَ نامدار بوتنت۔ تشیب یا تشبیب کہ استیں آ زمانگ ءَ گوشگ بوتگ۔ اے شیپ کمو بدل ات۔ کوچگانی جاہمنندیں گریبیں بدوئیں عربانی زند جاور چہ مکہ و مدینہ ءِ ازگاریں عرباں جتا ات۔ ہمے بدواں وتی زند رہبند و کانودانی سرا مدام پہر بست۔ آہاں چرے عہد ءَ پیسر ہچ وڑیں راجمانی ارزشت نیست۔ History maker Balochi.